سلام كبرات تخاتلتي داسنا اكسترا لومي عسرت حد طري كل تشحن عسران سلستان ابستدالو وزيناتات حبرات منقسات امريكا ان الصومال 9 مليون دولار زقمت وتهدروا النوات مبركاتا بزعبا مركب كبيت برد حيلتات تግራይ ናብ ሰራዊት ፌደራል ጌታቸው ረዳ ዘርግሑ ጽሑፍ ቻይናን ኢትዮጵያን መስራዝ ዕዳ ዝርከቦ ሰምዕ ፈሪመን ምህላዋን መግላጹ ሰብመዚ ኢትዮጵያን ሰራሕተኛታት ሰብአዊ መሰራት መገፋዕ ደው ከብሎ አምነስቲ ኢንተርናሽናል ጸውዕ ምህላውን አባላት ሰራዊት ዩክሬን ኣብ አሜሪካ ስልጣና ዘመናዊ ሚሳኤል ክወስዱ ምዃኖም መግላጹን ዘጠቃለለ ክኸውን እዩ። ኣብዛ ቻነል ድማ ናይ ወትሪ ተኸታተልትና ምዃን ሰብስክራይብ ክትገብሩን ነታ ናይ ደወል ምልክት ክትጥውቁን ብኽብሪ ይዕድመኩም። حبرات منقسطات أمريكا أن الصومال 9 مليون دولار زقمت وتهدروا والنوات أبركيتا أمريكا مسراوت منقس الصومال نمدقاف أستا 9 مليون دولار زواقو وتهدروا والنوات كم زبركتت إمباسا أمريكا كاب مقادشو أفليت الله تبشو من تترز تبركتا وتهدروا حجز أمريكا أب سراوي الصومال أمبيرات تزل أمن الزر يكبل منستر مكل خالة هاجر عبد القادر محمد نور أميت الله زرزر نيتا أمريكا أن الصومال زبركتتو وتهدروا والنوات وكانت زي تتقسي أسوارن درعات مكاين كم زركبو إمباس أمريكا بتويتر بزرقو حبريتا ملكيتو أمريكا نتان العسر عمتات اقدا أصوار استقبر الله الصومال بوقعي وتهدروا النوات كتحجز ازي نايما جمرتايو سراوي الصومال اب حيالو كبابيتات تهاجر انصار عطو قبر شبراو جل الشباب متقعتات مكيادي زركب قبر شبراو جل الشباب دحرز تخيدلو نايل على 4 اوارح تصعوغ متقعتات تواصصيرو كاب صنع حيالو كبابيتات كنسحبن كله نمجمري اوان دما مس منغستي زتككايت كمزدلي منغس الصومال اب الثالث حبيرون يريو صومال أبزع عمتزي كاب الشباب حارة كما تخون بريزيدنت حسن شيخ محمود زلو امنت قليص الله بمسرتا مونغو منغست ኢትዮጵያን ትግራይን ዝተፈረመ ውዕል ሰላም ሓይልታት ትግራይ ከበድቲ ኣጽዋራቶም ንሰራዊት ፌደራል ኢትዮጵያ ምርካብ ከም ዝጀመሩ ዝተገለጸ ኮይኑ ሓደ ካብ ላዕለዎት መራሕቲ ህወሓትን ትግራይን ዝኾነ ጌታቸው ረዳ ኸኣ ትግራይ በመሰረት ስምዕ ፕሪቶሪያን ንምትግባር ዝኣተወቶ ቃል ከበድቲ ኣጽዋራታ ኣረኪባላ ጉጅለ ምክትታልን ምርግጋጽን ድማ ነዚ ኣረጋጊጽዩ እዚ ድማ ኣተገባብራ እቲ ስምዕ ምቅልጣፍ ንቅድሚት ስጉምቲ ክኸውን ተስፋ ንገብር ከምኡ ድማ ተጽቢት ኣለና ብምባል ጌታቸው ረዳ ትግራይ ከበድቲ ኣጽዋራታ مركبة اتوعل سلام مولو بمولو اب قبرك وعل تثبيت كم زلوهم يقليص زلا بزعبا مركب كبيت برد حيلتات تግራይ بزملكت وصياب زلو حبريتا ات مركب اصوار تقاصصرت حبرت افريقيا بسترخبلو كاب مقله 30 كيلومتر رحقه بتركب كتم اقلع كم استفصمه تغليصو ابت سنه سرعه مرخب منغست اثيوبيا وكيلو استرخبه ليتنر كورنيل علم تادله لومي ابتكبت اصوار استاكبل اقلع ترخيبنا نتم عدقتات قوصيرنا تركبنا لنايلو ازوم كبت اصوار كنركبن كلنا زرزرن تكنيكاون كونتات ابقصال نريومن انرغاغصومن يزخون انتخونه بتوعل مسرت نتعدق بسلام بفقرن كاب توكلت تي دي اف تركبنا علنا كبل مغلصي هيبنيريو حيلتا تግራይ ካብ ዘረከቦም አጽዋር ታንክታት መዳፍዕ ሮኬታት ሞርታራት ቦምባታትን ይርከብዎም منستر وصاي قداي تشاينا كوين كابسيام اب قدامي ورحنا بإثيوبيا مبصح زكاي زلو منستر وصاي قداي تشاينا زخونه تشينغانغ مسمزنو منستر قداي وصاي إثيوبيا عدا مسراز حويسو زتفلالي كلتاو سمعات كم زفرمه تغليصو منستر وصاي قداي تشاينا كوين كابشمو اب قدامي عدتو ناب حموشت هاغرات افريقيا كبصح زوسنه زي منستر بإثيوبيا عدتو جمير زلو خوينو اب زغبر زلو عدت كامس منستر وصاي قداي دمق مكونن قدامي منستر إثيوبيا ابي احمد كومدما كالوت لعلو وسب سلطان إثيوبيا تراخيبو كم زتيون تحبيرو حنتي زي ريبورتر تبالنا إثيوبيا مع كن صحيفاتو كم زلادما اتنا تشاينا منستر قدايات وصاي مسنا إثيوبيا منستر وصاي قدايات دمق مكونن دحر مزرب إثيوبيا كاب تشاينا استلقحتو قال عدانا مسراز امون كلتي منسترات سمع كم استفرمه ابرسيتي سمع مسراز عدا كلتي منسترات وصاي قدايات امون كلتي هاغرات بوليتيكاو ممخار نخكيت زخل نيمردا سمعون كم زفرمو وهب قال منستر قدايات وصاي تهاجر كم زفلط حبيرا زي غنبر منستر وصاي قدايات إثيوبيا يخون ناي تشاينا كابتي بتشاينا زونن عدا كساب كنداي زبصحي تسريز زلو زملكت زخونه حبريتا اي تزرغحن إثيوبيا بزحلف عامتات كاب منغس تشاينا استلقحتو لعلي 14 بليون دولار عدا زلوا خوينو እዚ ድማ ዳርጋ ፍርቅ ናይቲ 27.9 ቢልዮን ዶላር ዝበጽሕ ጠቕላላ ናይ ኢትዮጵያ ናይ ወጻኢ ዕዳ እዩ ኢትዮጵያ ዝዕዳ ከቢድዋ ካብ ዝሓለፈ ቀረባ እዋናት መቻይና ከምኡ ድማ ምስ ምዕራባውያን ሃገራት ብዛዕባ ምስራዝ ዕዳ ከምኡ ድማ ክፍሊት ምትሓት ሕቶታት
ሕቶታት ከተቀርብ ጸንሐት ኮይና ካብ ምዕራባውያን ሃገራት ግና ኣሜሪካ ሓዊሱ ኣለቃሕታ ሃገራት በሰንክቲ ኣብ ትግራይ ከካየድ ጸንሐ ኩናት ነቲ ናይ ምስራዝ ውሳነ ከይደፍኣሉ እየን ጸኒሐን ሕጂ ኸ ቻይና ንኢትዮጵያ ካብ ዝሃበቶ ልቓሕ ንገሊኡ ክትስርዞም ውሳነ ንሓፈሻዊ ጾር ናይ ወጻኢ ዕዳ ኢትዮጵያ ልዑል ኣበርክቶ ዘይገብር እኳ እንተኾነ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ምዕራባውያን ሃገራትን ኣባል ሃገራት ክለብ ፓሪስን ንዘቕረበቶ ሕቶ ኣወንታዊ መልሲ ክትረክብ ክሕግዛ ከም ዝኽእል ክኢላታት ናይቲ ዓውዲ ይገልጹ ኣለዉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ እዚ ኣብ ኢትዮጵያ ዑደት ዘካይድ ዘሎ ሚኒስተር ወጻኢ ጉዳያት ቻይና ነቲ ኣብ ከተማ ኣዲስ ኣበባ ብቻይና ክህነጽ ጸንሐ ቀንዲ ቤት ጽሕፈት ማእከል ምቁጽጻር ሕማማት ኣፍሪቃ መሪቑ ከም ዘሎ ተገሊጹ እዚ ላዕለዋይ ቻይናዊ ዲፕሎማሰኛ ኣብ ዝፈላመ ናይ ኣፍሪቃ መገሽኡ ናብ ሃገራት ግብጺ አንጎላ ጋቦንን ቤኒንን ክበጽሕ ምዃኑ እውን ተፈሊጡሎ ቻይና ንኢትዮጵያን ካልኦት ብዙሓት ሃገራት ኣፍሪቃን ልዑል መጠን ወለድ ዘለዎ ልቓሕ ካብ ምሃብ ብተወሳኺ ዓበይቲ ፕሮጀክታት ኣብ ምስራሕ ትርከብ እታ እስያዊት ሃገር ካብ ቆጠባዊ ጉዳያት ብተወሳኺ ኣብታ ሃገር ብፍላይ ቀርኒ ኣፍሪቃ ወተሃደራዊ ድልየታታ ንምምላእ ዝተፈላለዩ ነጥፈታት ክትሰርሕ ጸኒሓ ምብራቕ ኣፍሪቃ ልዑል ወተሃደራዊ ድልየት ዘለዋ ቻይና ኣብ ጅቡቲ ዓብይ ማእከል ሓይሊ ባሕሪ ሃኒጻ ትርከብ ኣብ ቀረባ እዋን ድማ ነቲ ፖለቲካዊ ምርግጋእ ዘይረኣየሉ ዘሎ ዞባ ፍሉይ ልኡኽ ሸይመያ ኣብ ርእሲ እዚ እታ ምብራቕ ኣፍሪቃ ገዚፍ ፖለቲካውን ቆጠባውን ድልየት ዘለዋ ሃገር ኣብ ኢትዮጵያ ደቡብ ሱዳን ሶማልያን ሱዳንን ዘለዎ ዘይምርግጋኣት ፈተነ ከም ዝኾኑዋ ይዝግለጽ አምነስቲ ኢንተርናሽናል በኃይልታት ጸጥታ ኢትዮጵያ ዘተኣሰሩ ሰራሕተኛታት ጉባኤ ሰብአዊ መሰላት ኢትዮጵያ ክፍትሑ ጸውዑ ብቕልጡፍ ከምኡ ድማ ብዘይ ቅድሚ ኩነት ክፍትሑ ዝጠለበ እቲ ዓለም ለኻዊ ትካል ተሓላቒ ሰብአዊ መሰላት ኣብ ልዕሊኦም ዝቐረበ ክስ እውን ክስረፅ ጻውዒት ኣቕሪቡሎ ሰራሕተኛታት ኢስማጎ ብዛዕባ ኣብ አዲስ ኣበባ ካብ መንበሪኦም ብሓይሊ ዝተላዕሉ ሰባት ሓበሬታ እናኣክቡ ኣብ ዝነበረሉ እዋን ከም ዝተኣሰሩ እቲ ትካል ኣብ ዘውፅኦ መግለፂ ሓቢሩሎ ኣባላት እቲ ብሕፅሮት ቃል ኢስማጎ ተባሂሉ ዝፅዋዕ ጉባኤ ሰብአዊ መሰላት ኢትዮጵያ ዝኾኑ ዳንኤል ተስፋይ بوزايه وندمو برخد دانيال نهم حسينن اب اديس ابا كباب عالم بانك اب تحت قيد خمسه اتو امنيست افليت لا اب تتكال دايركتور مبرقن دوبون افريقيا تايغيري تشاغوتا اتم اربعه تحلقت سبعو مسلات ازز بحال زفصم وغبن كم زيلن اب اديس ابا تحت اتت زلوم سبات بس قداد ممزبالهم سعيبو حبريتا يأكبو كم زنبورو غليصا مجمرتا كؤسر كوانت زينبرم بقلطفن بزي قدم خونتن كفتحو يغبا زخونه سب ناي سبعو مسلات نطفتات بمسرحو كم غبننيا خو قصر يبلون إلا إتا دايركتور بتوسخي سبب سلطان سرحتنياتات سبعو مسلات مقفع دوابيلهم أو حساواه كسرحو كخؤلو كم زقبا قليص لا غباء سبعو مسلات ኢትዮጵያ بزوص مغلص دما اب አዲስ አበባ በዘይ ዝኾነ ምክንያት ዘፈርሱ ዝነበሩ አባይትን መጽራይ ናብ ከባቢ ዓለም ባንክ ዝኸዱ ሰለስተ ሰራሕተኛታቱን ሓደ መራሒ መኪናን halwaቶም ድሕር መጥፍኡ መወዳእታ ኣብ ዓለም ገኛ መደበር ፖሊስ 02 ተኣሲሮም ከም ዝተረኽቡ ሓቢሩሎ እቲ ጉባኤ ወሲኹ በሓይልታት ጸጥታ መንግስቲ ብዙሕ ስግኣታትን ጸጥታትን ይበጽሐኒ ኣሎ ኢሉሎ አባላት ሰራዊት ዩክሬን ስልጣና ፓትሪዮት ሚሳይል ኣብ ገዝአት ኦክላሆማ ሕብራት መንግስታት አሜሪካ ከም ዝወስዱ ሰብመዛ አሜሪካ አፍሊጦም ካብ 9 ከሰብ 100 ዝኾኑ ወታደራት ዩክሬን ኣብ ዝቕጽል ሰሙን ኣብ ወታደራዊ ማዕስከር ፎርት ሲል ክበጽሑ ምዃኖም ቤት ጽሕፈት ምክልኻል አሜሪካ ፔንታጎን አረጋጊጹሎ እቲ ኣብ ወታደራት አሜሪካ ስልጣና ከቢድ ብረት ዝወስድሉ ማእከል ዝካየድ ስልጣና ኣዋርሕ ዝወስድ ክኸውን ከም ዝኽእል ይዝግመት እቲ ዘመናዊ ናይ ሚሳይል ስርዓት ኣብቲ ምስ ሩስያ ተካይዶ ዘላ ኩናት መሰረታዊ ለውጢ ክፈጥር ምዃኑ ዩክሬን ገሊጻላ وهب قال بينتاغون زخونه بات رايدر دما اتي ميسايل نعقم مكالخاله اير يوكرين زعبن حزب يوكرين كان متقعته اير روسيا نبعلو ام مكالخال توسخ بقعد زفترني يلو بريزيدنت يوكرين فولوديمير زيلنسكي اب زحلف ورحي اب امريكا مبصحاب زكايدلو بريزيدنت جو بايدن امريكا نيوكرين باتري باتريوت ميسايل كم تهبا غليص نيريو بريزيدنت روسيا فلاديمير بوتين اب زهاو ملس دما باتريوت ميسايل اوانو زحلفو كبل استلاغص خوينو سراويت روسيا بقليلو خسبرو ويم كبل دما كفكري تسمعو ሚሳይላት ፓትሪዮት ካብ መሬት ዝተኮሱ ኮይኖም ክሳብ ክሩስ ሚሳይላት ዝኣመሰሉ ብኣየር ዝመጹ ፈጣን ዕላማታት ናይ መውቃዕ ክእለት ኣለዎም ንሓደ ባትሪ እዚ ሚሳይል ንምጥቃም ሓደ ዓመት ዝስልጠኑ 9 ወታደራት እዮም ዘድልይዎ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ በካለ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም